اے ݙیکھو سئیں کپاہ وچ کھڑ چکا ہے پاݨی۔ تے او سئیں پپو تے حسین چائی آندن پیٹر۔ ہک ہتھ اچ موبائل ہے پیا تے ہک ہتھ اچ موٹر سائیکل۔ اوئے ہوئے ہوئے۔ اے ݙو سئیں تھیندی پئی ہے دیگ تقسیم۔ السلام علیکم، کیا حال ہے؟ فٹ فاٹ ہو، خوش باش ہو؟ اللہ کرو ہسدے تے وسدے رہو۔ میں ہاں محمد امین تے تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل رائیڈر منڈا۔ تاں بسم اللہ پڑھ تے اڄ دی ویڈیو کریندے شروع۔ ویڈیو شروع کرݨ توں پہلے سارے چینل کوں کر گھنو سبسکرائب، بیل آئیکن پریس کر گھنو۔ تاں دوستو، تقریباً 8:30، 9 the time ہے پیا۔ تاں میں تے شاہ جی، شاہ صاحب سئیں ایݙوں منہ شوں دھو تے فریش تھیندے پئے۔ میں تے شاہ جی نکلدے پیوں ہݨ سئیں، اساں ویندے پیوں سدھا میخانہ ملیر سید گدا شاہ بخاری دے علم پاک تے، جتھاں غازی عباس دا علم لڳلے، اساں اتھائیں ویندے پئے سے۔ تے اے سئیں شاہ صاحب پٹکی ٻدھا پئے پیراں آلی۔ اے سئیں انہاں دا مطلب ہے پیا جدی پشتی ایویں ٻدھدے رہندے۔ تاں اساں ہݨ اتھوں نکلسوں، تساں جڑے رہسو ساݙی ویڈیو دے نال۔ اساں ویندے کیوں پیوں؟ ساکوں آئی ہے حسین بھائی دی کال کہ اتھائیں ساݙی کوئی منت ہے پئی، تساں آ ونڄو۔ تاں ساکوں انہاں نے انوائٹ کیتا تے اساں ویندے پیوں، اتھائیں جلدے ملدے سے۔ تو میں تے شاہ صاحب نکل چکے ہیں، اساں ویندے پیوں سئیں سدھا علم پاک دی طرف آہستہ آہستہ۔ اے سئیں ساری سٹیٹ روڈ، سدھا ویسے علم پاک تے۔ اساں ویسوں علم پاک تے، اتھائیں ݙیسوں حاضری۔ شاہ صاحب جݙاں دے آئے نا علم پاک تے ڳئے کائنی، تے انہاں دا ہی دل کریندا پیا تے حسین بھائی بھی ساکوں انوائٹ کیتا ہے۔ اساں ہݨ ویندے سے حسین بھائی کول، اتھائیں جلدے ملدے سے ویڈیو وچ۔ تاں فائنل دوستو، اساں پہنچ چکے ہیں علم پاک تے۔ اے سئیں سامݨے غازی عباس دا علم لڳا ہے۔ اے سئیں لوکیشن ہے پئی، ماشاءاللہ بارش تھیوݨ دی وجہ نال تساں ݙیکھو اتھوں the view کتنا پیارا لڳدا پیا۔ اے سئیں ترپال وغیرہ انہاں کھنڈا چھوڑن، سکدے پئن۔ تے میں تے شاہ جی ودے سئیں انجوائے کریندے۔ ویندے سئیں جام حسین دے۔ او سامݨے ہے پیا علم، تاں اساں سئیں ٹریک نال آ ڳئے سے۔ شاہ صاحب آکھے سے میکوں ڈیزرٹ تھوڑا میں انجوائے کریساں۔ او سئیں شاہ صاحب موٹر سائیکل چلیندے ودن۔ ڈیزرٹ دے وچ انہاں کوں چلاوݨا کائنی آندا، لیکن ولا وی گزارا کیتی ودن، کیونکہ پئی پئی ہے تلے بارش۔ تساں ݙیکھ سڳدے ہو بارش نال تقریباً جیڑھا ہے ٹبہ پکا تھیا کھڑے۔ تاں اتھوں دا تساں ماحول چیک کرو، گرمی ہے پئی، لیکن جیڑھے اتے بادل ہن پئے، دھپ شپ ہے کائنا۔ اے سئیں ایݙوں آ ڳئے شاہ صاحب۔ تاں فائنل دوستو، اساں کھاݨا وغیرہ کھا گھدے۔ چیک کرو سئیں، ساݙا راجہ صاحب کھاݨا کھاندا پئے، اور دوسرے لڳے پئن، کوئی کھاندے پئن۔ اے ݙو سئیں تھیندی پئی ہے دیگ تقسیم۔ ننگر وغیرہ کھاوݨ توں بعد اساں نکل چکے ہیں، سدھا ویندے پئے ہیں گھر۔ علم پاک توں نکل چکے ہیں، اتھے کافی گرمی آئی پئی، ہݨ ویندے پئے ہیں سدھا گھر دی طرف۔ سامݨے ݙیکھو سئیں غریب اپݨی مݙی شݙی چائی ویندن اٹھ ریڑھے تے، تہاکوں میں نزدیک ونڄ تے ݙکھا ݙینداں۔ اے سئیں مݙی ویندی پئی ہے، اے روہی تے ویندی پئی ہوسی کیونکہ بارش پئے ڳئی، اتھے مال وغیرہ ہوسے پیا۔ شام the time ہے، شاہ صاحب تے اساں ہݨ ویندے پئے ہیں، سئیں شاہ صاحب کوں ہے پئی اتھائیں دعوت، او دعوت کھاوݨ۔ اساں ہݨ سئیں اتھوں نکلدے ہیں۔ شاہ صاحب سئیں ڈرائیو کریسن۔ ایویں تھی ہے ݙوجھی صبح، میں موٹر سائیکل چھک تے تھی چکا روانہ۔ میں ویندا پیاں بنگلہ منٹھار، ساݙی ٹوکا مشین دا بیلٹ ٹٹ ڳیا ہے، اتھوں ویندے ہیں بیلٹ گھندے ہیں، بیلٹ وغیرہ گھن تے ول واپس آمسوں، کیونکہ جتنی تک بیلٹ کائنا آمسے ساݙا گھاہ کائنا کتریسے۔ اے سئیں میں سدھا آہستہ آہستہ موٹر سائیکل چھک تے، موٹر سائیکل دی we serve کراوݨی ہے، کافی گپ نال خراب تھیا کھڑا ہے۔ کیوں بنگلہ منٹھار کنوں سامان وغیرہ گھن تے، بیلٹ گھن تے، اے سئیں دھوبی کنوں کپڑے چاوݨے نو، چا تے بائیک the service کرا تے بائیک بالکل چمک دھمک چکی ہے۔ ہݨ سئیں ویندے پیوں آہستہ آہستہ گھر۔ ہݨ سئیں اے کچڑ شچڑ کنوں بچدے ویسوں۔ اے سئیں سارے پاسے بارش توں بعد دے حالات ہن پئے تے روڈ تے ٻاہروں لڳے پئے کھڈے تے ٹوئے۔ تاں فائنل دوستو، میں بیلٹ وغیرہ گھن آیا، گھر آ ڳیا۔ گھر آوݨ توں بعد بیلٹ وغیرہ پوا ݙتے سے مشین کوں۔ تاں ہݨ میں سئیں اپݨی بائیک کھڑی کر ݙتی ہے اندر، تے بھائی عارف والی بائیک چھکی ہے، کیونکہ اینکوں تھوڑا تھوڑا لڳی پئی ہے پہلے مٹی، کیونکہ بارش دی وجہ کنوں راستے کافی خراب ہن پئے۔ ہݨ میں ویندا پیاں بھائی ارشد ݙے، بھائی ارشد لاہور کنوں اتھائیں آیا ودا ہے، اوندی طبیعت تھوڑی صحیح کائنی۔ میں آکھیا چلو ویندوں، مل آمدوں، گپ شپ کر آمدوں۔ ݙیکھو سئیں، جئیں وجہ کنوں میں بائیک چھوڑ آیا، ساڳی اوہو کم ہے پیا اڳوں۔ اے سئیں رستہ ہے پیا خراب۔ ہݨ سئیں بسم اللہ کر تے ایندے وچوں ونڄݨ ݙیندے سے، کیونکہ ݙوجھا ساݙے کول کوئی راستہ کونی۔ اتھوں تاں سئیں اللہ اللہ کر تے کراس کر گھدی، اڳوں کافی زیادہ راستہ خراب، نہ ہووے تساں دعا کرو۔ تاں دوستو، جیڑھی چیز دا ݙر ہئی، کم اوہو تھی ڳیا ہے۔ سامݨے ݙیکھو سئیں، اتھوں تاں دریا لڳا کھڑا ہے، دریا۔ اچھا سئیں، ہݨ ٻیا رستہ کونی ساݙے کول، ایں رستے کنوں ہی ٹپݨا ہے، کیونکہ ساݙا مین رستہ ایہو ہے پیا۔ آہستہ آہستہ ٹپیندے سے موٹر سائیکل کوں۔ ہک ہتھ اچ موبائل ہے پیا تے ہک ہتھ اچ موٹر سائیکل۔ اوئے ہوئے ہوئے، کافی زیادہ پاݨی ہے یار۔ تھوڑا تھوڑا سائیڈ تے کڈھ گھنوں۔ بارش آوݨ دی وجہ نال اے ݙیکھو سئیں کپاہ وچ کھڑ چکا ہے پاݨی۔ تے او سئیں پپو تے حسین چائی آندن پیٹر۔ اساں سئیں پیٹر لا تے پاݨی کڈھیندے سے۔ میں سئیں اے پیپ شیپ چائی وداں، اے پٹرول چائی وداں۔ تے ہݨ سئیں اتھاں کوئی پیٹر دی سیٹنگ سوٹنگ کر تے چلیندے سے۔ بارش دی وجہ کنوں ݙیکھو سئیں اے حالات ہن سارے، کپاہ دے وچ پاݨی ہی پاݨی ہے۔ ایݙوں سئیں اساں ہݨ گھن آئے سے پیٹر، پیٹر چالو کیتے۔ جام حسین سئیں پیٹر کوں پکڑی کھڑا، کتے ڈھے نہ ونڄے، سٹینڈ ڳیا ٹٹ۔ اے سئیں ݙیکھو تساں کیویں سپیڈ وچ پاݨی سٹیندا کھڑے، ایݙوں چیندا کھڑے، کھالے سٹیندا کھڑے۔ تے کھالے کنوں سدھا پاݨی ویندا پئے، اوں جنتر دے وچ چھوڑی کھڑے سے۔ تو پاݨی وغیرہ چکا ہے نکل ساݙی زمین توں۔ اساں ہݨ آ چکے ہیں ایں ٹائم بیٹھک دے ڈیرے تے۔ اے سئیں سامݨے سارا ڈیرہ، جام حسین تے عارف گپ شپ کیتی پن۔ ایݙوں سئیں امجد اپݨا کم لکھی پیا، آپ ستا پئے، میں ہݨ کمرے چ ٻہندا پیاں۔ تاں دوستو، اڄ دی ویڈیو دا کریندے پئے اتھیں اینڈ۔ امید ہے ساݙی ویڈیو تہاکوں اچھی لڳی ہوسے۔ اگر ساݙی ویڈیو اچھی لڳی، ساݙے چینل کوں کر گھنو سبسکرائب، بیل آئیکن پریس کر گھنو۔ ملدے ہیں نئی ویڈیو وچ، تب تک کے لیے اللہ حافظ۔